بندو ساتھی آغا سائش پاہبانی نمک فیصلے کریم زان سر بندو ساتھی ترسو پورے بے ساتھی غایہ خودتا نے ذکر کرے ترباس بعد الموت پوری دغا ایسون دلالت کی بری چی مرش والسوک داغی سان پری روح پری جسد کی بیان اشترے کسوکوئی کم دے کرے دے لگے اخپل کتابوں نہ گو رکھا آغازر دلیل لے شرع عقیدت التحاویہ عام نسخہ یو جلد والا دائے سلور سوا سلور پنزوس کے تفصیلی لکلے مجموعۃ الفتاوی کے مولانا عبدالحی والجز یولس صفحہ کی لکلی کہ بعض ارواح کی آپ لیین کی بعض پسیجین کی کلوی بعض دے اول اسمان کی نزدیک کی بعض پر فضا کی اویزان دی یو کی دان دی ویلی چی بعض پا بدن کی در ندی یو زیدان نشتا نو مستقر الارواح یو زی بل زی ذکر کرے بدن خنے ذکر کرے اور سے فقہ کیم کتاب دے متانا سن کیو فقیلی کلو اور مشہور کتاب احنافو چی خزانہ اور تے درائے خلاصہ دا پائے کم داری کری نو پریوانے اعتراض راضی والے حدیث تا سنا مانے حدیث دے ابو داؤد ترمذی حسن خورتان شاویری و بازو تصحیح ویلی ابن قیم وہی صحیح سورہ زمر کی ماں مسلی کریں ایک ویلی شروع بدن تو واپس کی دائب بارہ کی سوائے نداغی جواب سارے میں منکی اور شرع عقیدت التحاویہ دیٹھول لکرے سار منکیویری دغا وارد حدیث سے کم وارد دے فلا یقتضی الاستمرار ولا یزیل اسم الموت عن المیت پائی کدا دلیل نشت چدا روح پا کیا ہمیشہ رہے بل پائی کدا دلیل نشت چدا مڑینا صفت دا مرگ لرش دا نشت بکی دارنگ چپائی کی ویری چ سلام واپس کئی نو دا پارا خو صحیح حدیث نشتا سلام چمڑی واپس کئی معجم کبیر دا تبرانی لکلی درے سوا سلور شپیتر شلم جز پائی کی لکلی آ حدیث ضعیف دے سند کی یحیی بن علا دے اغا وزع راویو نورم باب دا سمائے موتا کی پائی باس دے نمانا دے چاہ حدیث کل صحیح شی کنن ام مقصد دان دے چھ سائے پدے بدن کی راو سرا ہمیشہ پروتے اگر دا سرے چھ بس مشتبہات غنتکے متشابہات شاہ چھ عورت روح منو وہ کیفیت اللہ تمالم دے ذکر سراوڑی ولیکن لا تشعر بل سوال دارے چھ حیات پباری نصوص وگر آگل ہے لکدی آیت کی مراغل ہے حدیث وگر آگل بل احیاؤن انبیاء احیاؤن فی قبورم نصالم منکی لکلی اور سلوات یا کے تفسیر زاد المسیر لکلی ابن جوزی اور سلیوش پہ تکی دے آیت دلان دے دغ تسوی حیات برزخیت لد دنیاویہ اے تو برزخی جوان ہوئی دنیاوی اور تمو ہے دارے دنے موت سر سے منافعات بھی سو موت تیمی اور حیات برزخی دیمی توار صفت جمع کے دیش عام امت بیا فتح الباری وغیرہ تو لو بیا حیات برزخیت لکلے دنیاویت نے بیاغی کے ماں مسئلہ چھ حیات برزخی دے وہ پری طریقہ نہیں چھ روح جسد سرائے چولے ولی پائے کی سم حالات لازمی سارے مومن کی علی کی اور قصیدہ نونیہ کی رائے شعر کی ویلی تو سدیش کی کروح بجسد کے دن نوے پکارو چھ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ لے جوابونا اور کرے وے اور پکارو چھ دی تیوے لے شما دا سے دفن کے دا سے می جنازہ کے اختلاف میں کوئی پہ مہارت کی دخیو جواب نے اور کرے دا ملازمی خوالائی کی دی چی حیات
داسی شروع پر جسد کی بھی کر لا برزخی حیات سے حیات کو ثابت سے کہنا نصار مومن کیا ہے کہ وہی یوسلش پگت یا کہ بے اثبات نوع من الحیات لا يستلزم نوع آخر من الحیات لو قسمون شو یول ثابت سے بل طولق بین ثابتی کا حیات حقیقی نہ ثابتی نبار صورت پائے مانا خدے میت دے کر شیخ عبدالقادر جیلانی وئی پل نصیحت کی فتح الربانی و صدوات کیا کہ وہ حکم جعلتم المیت حیا تباش ہے مڑو تو جوندی وائے وہ حکم خیرے کڑی دیتا 248 کی ہوئی المیت لا مخالطت له لا طاع له ولا منع ولا يتكلم مڑی خدا ہے تو تاؤ سر نشی دیر رات دینے سر خبریں کوئی آغوی لقد سمعت لو نادیت حیا ولكن لا حیات لمن تنادی تابا اور اول کرے کدا جوندی وے جون نشت پائی کہ نارول بکلو کی دیکھی نشت ہوئی عام خبر ہے کرے دیکھی حیات برزخی دے بار صورت پر آیت کی کم خلق مسئلہ اصطلاح دیو بندیانو کرامینس کرالا کی حیات دنیاوی دے حیات دنیاوی دے سب گلانم بر اعلانم پاپاش ہو آس دے وی منگا دیو بندیان دیو بندہ شبہ ٹھیک ہے اور دیو بندہ میں جوڑے گا یا ویدا جوندی اپ حیات دنیاوی جوندی سنگ حیات دنیاوی دی چاوئی چرت سیوتی ہوئے یا سبکی اور اطلاق کرے دیں خطاشی لیکن دے دو تنوں کرے صرف نور دنیا خدا اطلاق نہیں کرے فقہ حنفی کے اخپل کتاب وغیرہ ہے البدائع والصنائع دا فقہ حنفی کتاب دے پاول جس کے 350 کی لکری چا سرچے ازڑی نسخی مصری سغورو سبیاب دے کوئی ٹمیٹر کی چاپشی جائے صفحے بدل پائی کی ذری آیت تفسیر لکلے انما وصفهم بالحیات فی حق احکام الاخرہ بل احیاء عند ربهم واما فی حق احکام الدنیا فشہید میت دیو ادا خدا خیرت دا احکام و پبارکی بل احیاء خیرت مانے رسو حالت اور دنیاوی احکام کی شکورین فشہید میت دے مرد یقسم مالوتن کو حمراتو بعد انقضاء العدتی مالی تقسیمی کا خدے بس دے عدت نبل سک بنی کائلی کا طاقت رہے چی جوان دے جوان دو خدے اخلے اور ای مال تقسیم آئے سا حیات برزخی آئے دا احکام لا خیرت پبارکی بل دلیل پہ قرآن کی موجود دے چلا کہ لا تشعرون تبصیر الرحمن لکلی لا تشعرون بحیاتہم اذ لم یظہر منا شیئن فی ابدانہم دری پجون تا اس دکن پوئے گئے چھے پا بدن کی ساثر نشترے سرگمائے نظر نہ لگی اوری نا گرزی نا مطلب دارے چھے تاسو پہ نہ پوئے گئے کر دغس معنی آغا زاد المسیرم لکلیا اور اشارہ کی جلا تشعرون سرے شعور ستوئی مکی تیرشوان دامون تائی تاسو نہ پوئے گئے دائی پجون پسنگ پخپلو آلاتو پا غگونو پسترگو پا نبس قتلو پا ترمامیٹر پا ڈاکٹری آلاتو پا اس طریقہ تاسو دائی جون نشے معلوم شدا سنگ جون دے پای آلاتو طرف فیصلے کو ایسے مر دے نو خدا رے چھ پکم سیز نہ پوئے گئے نو باس پکی مکو ہوگا نو ظاہر دارے چھ مسئلہ دا قبر حیات دا قبر عذاب دا قبر نعمت دا قبر پدی کہ آگا کلام کوئی چکم قرآن کے وہ صحیح سنت کی اور ددین آخوا وائے لا تشیر بس آخوا نہ پوئے گا نور کیفیات تفصیلہ وائے نہ پوئے گا اس دی آیت کے بیا سوال داو اللہ نفی کرے دا اموات دا قول
نبوئے تاسو اموات مڑی بولتا نہ ہے عجیب خبر. قرآن کریم کی مڑی ویلو عام، اموات غیر احیاء مڑی. انکم بعد ذلک لمیتون فانک میت وانہم میتون. دیشات ویلی دغا انبیاء دی دا شہدائی مڑی ورطا ویلی. احادیث ہوئی کی بے شمار دی. تردیش ابو داؤد حدیث راوڑے علی رضی اللہ عنہ بدو قربانے کولے دا دو لکے دا یو دا زان دا پارکم یو دا نبی صلی اللہ علیہ وسلم دا پارک دا غد طرف نیکو مڑی طرف نکی او کنا. ابو داؤد باب یخر باب الاضحیت عن المیت دا مڑی دا طرف نا قربانی کول دا حدیث بکر آوڑے. ابو داؤد نبی صلی اللہ علیہ وسلم تو میت تو نہیں سر کیا مرد دارنگ اس بدائع صنائع حنفی فتاوا اغوی فشہید میتون ہوئے کن دری آیت ابتدا مطلب خداو چھ میت بنوے ورطا نداغی تطبیق پکار رہے شدتا منع دا قول دا میت مطلقا ندا بالکل ظاہر نہ خلاف آیتون نہ خلاف حدیث نہ خلاف راضی. آیتون کی نصوص کی وجہ سے معنی کہ نور سرے تدارک نہ راضی کا تعارض نہ راضی. دیو جن مفسرین پر متفق دی شدت النفی دا موت مقیدہ مراد مطلق موت نہ موت مقیدہ قریباً اتفاق پا مقیدہ سے اس پائی کی تعبیرات مختلف دی اچھزی زین مرجاب یوئی سنگے مقید کرے عام تفسیروں میں لکھی معالم التنزیل سمرقندی وغیرہ کسائر الاموات موہ تاسو دے شہیدانوں مبارکی چلا مڑی پشانت رام امروم دا عام امرو پشانت مش مارے دا یو تقید شد. دویم تقید بارے مفسرین کئی تفسیر فتح العزیزوں موہ تاسو دے شہیدان مبارکی امواتن چدی ارواح مڑیم ارواح مڑی اموات الارواح ابدان مڑی صرف تھا بیاوی ہے لکہ روح موت ستوئی دیر بدن نے جدا شوئے مرد نہیں ہونا دا روح موت بیاست یادہ میں تلزز تو دنیا کی شدید جسد سر مرگروں خراس کا کی کب وہ سی جسد نبار سے نو خراس کا دا مزو پی بنشل اب کافرانو بنشل داغی روح تمڑوے لکی پر ایمان اب شہداؤ داسی نہیں داموئے چے ارواح مردیم موت دا ارواح دے کے مراد دے دا دویم تقید. دریم تقید داو چل دا موت دا خاص مانا مراد کا سرے مخی تیر شل غمونا غمجن پا مصیبتون اختا موئے دا شہیدانوں پا بارک امواتن چی دا غمجن مردیم دا سی مردی چی بس دیو پا غم کی پراتی نا بل احیاؤن دا پا مزو کی پراتی دا سے تقیدات دی تکیر نو نہیں دا دغی قول مراد دا پائے کہ مان سے مقصد سرے توہین کو دا سے لفظ وائیں چس پکوالے پہ راج بل احیاؤن دل تدانی چی قولو احیاءن کدا سویلے نمون تدا یا فرض وچی مونگا خامخا حیات وے احیاء و احیاء نمڑا خودی پیاوے جہد بل احیاء مانے بل ہم احیاء بنوع من الحیات دی جوندری پہ یو قسم جون یو قسم جون چاہتا حیات برزخی وئی یو قسم جون چاہتا تلذذات وئی مزے وئی یو قسم جون چاہتا دارواح جون وئی اغانوا پر کرا لگا نو تعرض رانغے
اور آیت مانم کارا شو سے اموات غیر احیائن آتاو چی چاہتر مدد شو امڑی غیر احیائن جون نشترہی بجون دنیاوی التبا نفی حیات دنیاوی کے ولی قدام نکی نو بیا سمانا دا غیر احیائن دا مانے چی آخرت کی جون نشتہ دا کبر دے قدام مانے چی قبر کی جون نشتہ دین خلاف راجی نولی وقتا حیات دنیاوی وایا خواہ در اہل سنت والجماعت مسلک و طریقہ اور دلیل در سر حدیث دے صحیح مشکاتم کتاب الجہاد کے عموماً روڑی اور خصوصاً خوی راغلی چکل شہیدان دا احد جنت اللہ داخل کرد اگی توے سغواڑے اگی منگا دا غواڑو زمگرونو تخبر ورکا اننا احیاؤن فی الجنت زمگرونو خبر کشی منگ پا جنت کی جوندی ہو پا جنت کے خبر کھیلتا ہو نہیں آیت حیات برزخی ہوئی نا اللہ فرمائے زبا خبر ورکم نو آیت دا صورت ال عمران راو لے منگ دے خبر را کچی احیاء مانا پا جنت کی جوندی بل حدیث دے مسروق ہوئے منگ پر آیت نہ پوئی منگ پویا کر عبداللہ مسعود تے اگو تے منگم نہ پوئی دو منگا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ تپوس کرے بل احیاء ان سمانا ارت کی رجوع کا خواہ حدیث تا رجوع کے دا شرح دا قرآن نو یا اگر آتے ہوئے چی ارواح دری اللہ جنت تا داخل کرل بیت تپوس کو ستمنا اوکے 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 بریدر عورتے آخر کے غوی سے تمنا کو ان ترد ارواحنا فی اجسادنا دا تمنا کو چ زم ارواح زم جو سو تو واپس کے کل چ واپس کے نو لازم دار چ بیا ہم زو دنیا تک اللہ فرمائے لدان کی انه قد سبق مني انهم لا يرجع دغه حیات برزخی بعض تفسیر حدیث کرا گئے چارواہ دائی مرغو کے چولی دی اور جنت کی گردی ادا ڈلوے کمال شو ڈلوے دغه حیات دا انبیاء علیہ السلام دا پار دا ٹولن اچتے اور پسی شہداء نیکان اور عام مومنان ٹول بائی کی داخل دی ان الصفا والمروة من شعائر الله فمن حج البيت واعتمر فلا جناح عليه ان يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم خلاصہ کے مویدان ہم شبہ جواب دے مکہ سے ربط سے باب دا بلایا و شورو مصیبتون راضی پائے بانے صبر کوئے مصیبتون سب بدنی مالی ذکر کرل الخوف جور اموال انفس ثمرات راشبل مصیبت ہے تو دینی مصیبت ہوئی دینی مصیبت دار خلق و پتا سمانے اعتراض کی پا دین کے لگا سنگ کے اعتراض پا قبلہ کی کرو پا دین کے دربان اعتراض کی صبر کوئے اور جواب عزت ہے دین کے سنگ اعتراض ہو بخاری میں دو قسم حدیث راولی بولے دوار پاردہ مصداق اغا مصداق کیری چیز دے آیا یو دار سے مدینے والا خلق سے اوپر حالت دا شرکے داغی یو صنم درگاہ پا عثوان قدید کے منات بے ورتے دیوال تا دلال تبے توافون کول دا منات قربانے ویل تا پیش کولے اور بجاہلیت کی دیو صفا مروا کے طواف سائے کول نارواجی پمگا تمنات سے خپکی نارا تو زمان مریدان ایسے والے دے نہیں بڑا جرم گڑ جاہلیت کی نکل سے اسلام را گئے مسائل دا حج پکرال صفا مروا کی سائے کوائے نئی فضلون کی کھر کرالا شکرا کہ رب جاہلیت کے ہمگران نہ کول
ہم ویدان بھی جائز آیا اس جائز گیا ہو کنا اکولو کہ بے اس گناہ بھی ہو کنا وطا نشتا گناہ کوائے ندائی جواب پری طریقہ ہو اگر نکول نکولی گناہ گنا دویم طریقہ دا ہم ذکر کرے دا چھ نور و خلق و نور و عرب مشرکینو اگر صفا مروہ پمینس کے بعد طواف کو سائی چور دوئی ولی کو سرد شرکنا مخی ادوتن تیرشو اصاف و نائلہ سڑے و خزا جاہلیت والا اگی ظالمان کعبے تا دن لارن خلوت امون نو بدکاری پکی دن نہ اکڑا نو اللہ تے گٹھی جوڑے پہ مسخ اکڑل مخکنو مشرانو دا عبرت دپارے ہو پا صفا کے خود بل پا مروا رستو خلقو تا شیطان ناغوی سیدھا خبر ہے خلیز برگان تیر شی لی بدکار و بدماش مڑی رستو خلق آغا نا ولی جوڑ کی ندیش مینس کے گرزیدل بر صفا مروان دانیتے نو چی اللہ دا پارا گرزو نہ دا صاف و دا مروان پارا دا نائلہ دا پارا گرزو اسلام را گئے اسلام کی امداؤ سے طواف کو ہے دیکھی نباز خلق پسلون کے بخفلک رکر آلا چیزا خود شرک کارو کانا وہ سی سنگ کو نکلو سے کہ یہودیان اعتراضون اکڑل شو گورے تاسو دا شرک ناو دا شرک دا مشابہت دا خمگا منع کوئے اور دیئے کہ بالکل دا مشرکین دربار ہو دا ای وہ منڈے والے اور تاسو لگے نو آنتا کی منڈے واہ ہے نور خلق منع کوئے اور بخفلے کوئے ہوئی نو دری شو بینا اسنے چی خلق ظلم کی را پیداشی شدا واقعی گناہ دیکھا اللہ دا آواز جواب رو لے گا حاصلی جواب بدائی جو زینو کی دو قسم ہی کر یا غزیر شد شاعر اللہ نہ دے شاعر اللہ نہ دے اور پائے کہ مشرکان شرک شروع کرے نو پس توحید نم تا غزیر تا مزک ورے انتا مانا دے نبزی پس شرک اپلی چھے اور کم زیر شد شاعر اللہ نہ دے یو مسجد دے صفا و مروہ دا پائے کہ مخ کو شرک کرے دے مخ کو ستاسو غلبہ پیرالا نظامو ہے چی بری جماعت کی شرک شرک پکی مجھ نکو صفا مروہ پمینس کے مشرکان عمل کرے منگا نکو پائے کہ وہ اصل صفت تو شاعر اللہ دخل کو پر شرک بانے آگا صفت نہ بدل شے آخری جواب بدائی آیت کی راجی من شعائر اللہ شاعر جمع شعیرتن شعرہ نخی طوی چپائے بل شے معلومین شین عین ری دلال کی پپویا بانے ایک شعور کی تیر شیر بیا شاعر پا شریعت اصطلاح چستا ہوئی آغا سیزونے چی معالم نخی دی دا دین دا اللہ ولی مختصی پر دین اسلام پورے علامہ خاصر شے ما یوجد فی ولا یوجد فی غیری ہر یو دین والا دا زان دا پارا سنخی یخیری سیکان دی دائی دا دین دینی نہ خدا رہا چی دا وجود نمو ویختن نہ لرکی لے بریت لے سر و بس تاوکڑی بیا خان صبح کی خاصی دائی سورہ و کرپان اور تائی دے تاغی شاعر ہوئی رخپت دین چاہ سرنی نا تسیک نہ ہوئی نمونوں کم دائی شاعر دانے چا سنگ بور سروی سنگ خدا عربو تینا سیخ جوڑ کر سیخ دائی سیخ ہوئی دا اندوانو شاعر اشترے ای بغاربانی اومیل شولے تا زنار ہوئی چدا نہیں ناغب ہندو نہیں زینار سے ہوتی زینار پکاڑا کڑے بھی پٹکا شاعر دی دائی دن سوارا و شاعر سرے غاڑ تبے صلیب چولی پل مکان کے صلیبوں نے شکلوں نے جو کڑی کم گاڑی چلتا امریکہ کی جوڑی کنن شاہ تیر صلیب شکل پہ جو کڑی
سباز جانمازوں نے کم وقت جو کرو نہ صلیب شکل پہ جو کرو اچھا غار تل تواچل خان غاڑ تے معاشی دیسی انگریزان معاشر ٹائی ورتوی ندان کے اسلام شعیرہ چپائے بنے مسلمان پہ جندری کی اگر سو اعمال دی سام کی ندی سو زمانی دی اعمال خود ارشیری منز دے قبل طرف ترے مسلمانانو نخرا حج کول مسلمانانو نخرا دارنگی دا معاذی دا حج چری صفا مروہ رفات وغیرہ ٹول دے تسوی شاعر اللہ کعبہ سر شاعر اللہ جماعتون دا مومنانو پر خاص شکل مسجد سر دا شاعر اللہ اغوینی اوکلی کی پتہ لگی شریک مسلمانان اشتا دارنگی سے ساروی رست برازی حدیے کعبے توڑ لکی اور قلائد دسری شاعر اللہ شہر الحرام سے شاعر اللہ تو اللہ دین پہ جندری کی یقیناً صفا مروہ من شاعر اللہ دخاص نہ خود دین دا اللہ نظیم اللہ سے ذکر نسبت کی چلا مقرر کری تھا اگر شاعر دی چلا مقرر کری نہ کپڑے کی شرک شعر پر شرک سردا صفت مذائقہ ہے ہر گرش نزائن فمن حج البیت سوچی د بیت اللہ حج کئی شرعن حج فاصل لغت کی قصد حج شرعی مراد دے یا عمرہ کئی شرعن عمرہ لغت کے نفس زیارت تر حج عمرہ دوارو کی فلا جناح علیہ ان یطوف بہما گناہ دن گڑی پزان بانے درات دل پمنظر دوارو کے گناہ دن گڑی پزان کنیشتہ بے کر دخل کو لمتائن دو جننی گناہگار زان نگڑی دیکھ رائی تپوس کو عائشہ رضی اللہ عنہ چدیر خدا معلوم سے شدا سائد صفا مروہ مستحب شہر مڑے گناہ نشتہ کہ کیا ہو کرنے کے یہ مستحب ہوئی کر حاندار چی فرض دے دیرائی موپنی چاپنی واجب دے آگے رو خیارا ہو قرآن دے رخپوئے آگے اور دے تو پار بے پوئے گے جانے عرب جو کرے کہ مستحب نداس بے ویلے جلا جناح علیہ اللہ یطوف بہما گناہ نشتہ کرنے کی مستحب دے دے گئے چننے کی نو گناہ نشتہ مستحب تعریف کی دا سوک نوی چی وی کی نو گناہ نشتہ نو اس مطلب دے اللہ جناح مطلب دے پا خل کو رد دے دا چاپ زام کے داو چی دا گناہ دے طواف سی یو زے کی دیر تلرات در دیر تلرات در طواف یاد دیتا نہیں چی چاپی رد در آدھ دیر زیر آزی بمینس کے وہ کرتا زیر آزی واقعی تصائم گئی اس دلیل دا پارے و شرط بیانی ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم تطوع سے تو یہ تاؤن ماخوذ دے تاؤن و کرہن توویری کی خوشحالہ تا دا نفدتا چی تطوعی کرنے دا خروس تو بیا جوڑ شیری چونکہ استا خوشحالی دا یرک کہو کرنے کے پر عذابانی سڑے کئی تو پاسل کے نفس خوشحالہ تا خوشحالی سے اخلاص خیر انسا تو یا غنی کی جب قرآن سنت ثابتی آشر دے گا ماند آج چاہے پا خوشحالہ سرکو لخیرن نیکی شرعی یقیناً اللہ تعالیٰ غخکار کی بجزا اور کولوم شکر گزار ہے عالمم دے دی پنیتنوم تتو آخیر دامانے چی چاہ زیادتی اکڑنی کی چی گیا بیدتی را پاسی ہوگا مرد تاسو زیادت مانا دے والے اللہ نہیں چی زیادتی کونی کی چی سمرہ جو خوخی نا عدد تدامت دب دے خیر خو کوا خیر شرعی دلیل شرعی بیدت نا او پا خوشحالے او پا اخلاص سرائے کوئے زان مجبورہ مگنے مکرہ مگنے اللہ با ثواب در کئی
شکر منگویلو دا اللہ صفاتو کی مرازی کا اللہ سنگ شکر کئی منگویلو شین کافر اصل کی خکارکول ہوتا ہے کلچ یہ انسان یا عبادت کو اللہ تعالیٰ عبادت خکارکی پس پا جزا اور کولو دنیا و آخرت کی ذکر تو شاکر ہوئی پختو کہتا اردو کے قدردان ہوئی اللہ استاد عمل قدر کئی تھا فعالم نے کم دا قدر حقدار دے کم نے ان الذين يكتمون ما انزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب اولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون دلیل خبائث پہ اختتام کی مساخری مقصد راوی مقصد دے اعتراضون سو مقصد دے یکتمون دین پٹاول مولا اعتراضون پتاولی کئی دین پٹائی کر دے پر اعتراض نہ پوئی گی سب ذکر اختتام باز کے زجر دے باللعنت اور اس تخلیف دنیاوی موئی اور پسی آیت کی شروط توبہ ترغیب التوبہ اور پسی دو آیتوں کی یاد تخویف اخروی دے تو لا یکتمون سب تعلق دے یقینا کسان چ پٹی ہاغا چ من نازل کړي کارا احکام او د ہدایت خبریں پسائے نجم کارا بیان کړي خلقو ته کتاب خپل کې دا کسان لا اللہ پری بانے لعنت کی اور لعنت کی پری بانے لعنت کو ان کی یکتمون ما انزلنا من البینات پٹول دا حق کتمان حق خودی کی تقید یوخر ما انزلنا منزل مسئلے پٹول کم چی منزل نہیں دا کتمان کی دو گناہ نشتا بیا منزل ہم دیر مسئلی سب کے مستحباتی سب مباحاتی جدا جائز دے دائے پا پٹولم لعنت راجی سڑے کافر کی گئی نا من البینات والہدا تخصیص ذکر گئی بینات و ہدا دوارا سری واحدہ ذکر چھ انزلنا ہوئے کن نفس تخکارا واحی ہوئی جعالویل اصول بیان کری اغسی کتاب اللہ اور سچرید ہدایت خبری پائے کہ حکمت نمی دقائق می آگے تو سنت د نبی تا دوارا دمان زلنا دلان داخل دی تورات ہو موسیٰ علیہ السلام سنت ہو یا اس تیرے قرآن دے و سنت د نبی دو تعبیر والبینات والخدا سو کوئی بینات دے دوارا تعبیر دی و مقصد سری د دین مسائل دی چاہے تبیناتم یو ہدام ورتوی واضح دی بدلیلونو ہدایت پکے دے اور داخلے دے پٹی من بعد ما بیناہ للناس فی الکتاب دے تسوی من بعد العلم حاصل دارے کیونکہ جو خبر نہیں آئے تو کتمان نہیں لکھی گا پس دائیں نا چا اللہ فرمائی من وضاحت کرے دے اور دا سڑے بے عالم شہرے مقام وضاحت کرے للناس پل کتاب وحی کے دا سے مسئلے چکم خلق بٹئیم اصلی اصول دی داخلی مسئلے اتفاقی مسائل چپائے کے منظر دلیل نشترے یہود نصارہ دا پٹول توحید پٹئیم رسالت دا نبی پٹئی دا صفات پٹئی دا قرآن دائے صداقت پٹئیم او اصولی مسائل پٹئی شرک راشی ناغذے پٹو ساتھ جان بیانے دا نبی و سنت خکارا مخالفت راشی نان بیانے حرام راشی چھ نظر و نیاز دی دا غیر اللہ حرام دی ندان بیانے نظر خلق و سزا صد لعنت یلعنہم اللہ یلعنہم اللہ آیت تا گرشی دا یہود پبارک نازل شو ذکر جو قرآن لاتا پاو کہ یکتمون والا سوکو صحابہ کو نو کنا اور مشرکین کو عالم نو معلوم سے چی یہودو
والآیت وإن نزلت فی الیہود والحکم عام. آلوسی تفسیر روح المعانی کی لکھی حکم عام دے، حکم عام الفاظ ترے. ان الذین عام ویلے یواز ان الیہود ہے نہ ویلے دادی نوی شدایت صرف دا یہودیانوں پا بارک ہے. اور دلیل پہ امدار ہے ابو حریرہ رضی اللہ عنہ تشاہد صدا دمرہ حدیث دا کم دینا ہوئے نور دمرہ نوی اتنے ہوئے دائی جوابون آگے کری یو جواب پا کدا ہے کدا یاتون نوے نما با یو حدیث امتاؤستا نوے بیان کرے لولا آتان ما حدثتکما بے حدیث کدا نوے ما با حدیث نہ بیان ہوئے خود دلی آیتون نے یریگم نزدک حدیث نہ پٹوم. دلیل سے صحابہ ددی آیتون عاموں نے استدلال کرے استدلال علیہ کی چیزیں امت مبارک بھی کر امت کی مویلو کتمان کے فرق بھی پگونا کے داخلی مسئلے پٹول نہ بیانول دائی جدا حکم بھی اب کفر ہی گیا نوخت بائی نور دا احکام و مسئلے فروع و مسئلے پٹول آئی کہ بگنائی خدا مخکنی نہ وقت ہے. وَيَلْعَنُهُمُ اللَّاعِنُونَ لائنون سوک دی الملائکۃ والمومنون. اللائنون دی مانے لعنت کون کی لی پدا سے کاتمینوں پدا سے گناہگاروں. لعنت دا اسی دعائے شر بندہ سنگ لعنت کی یو لفظ لعنت ہوئی کہ پپلان کی لعنت کی اور پپلان کی لعنت کی آغا مقابل در رحمت راج اور ارکمی لعنت اصل کی دعائے شرط ہوئی. لعنت کی بری بانی لائنین ملائکہ و مومنان خیری کی دیتا وہ تباشہ ہے دینم خراب. اللہ کا جملہ خبریہ رکھا جملے خبری مصداق بزان نے جوڑا ہے کدا سے خلق کی جاغی حق پٹئی بینات و ہدایہ پٹکڑی عطا تویلی شی شلانت حدوک کا تا تویلی شی خیریو کا قنوت نازلہ ہوا ہے ہیرو عزدہ سکار نکو مخواہ وہ اتجور پا لائنون کے نہیں داخل لائنون کی زان داخل کا پتہ ہے خلق مانے بدعا ہے کا ادعائے شر و دور کا إِلَّا الَّذِينَ تَابُوا وَأَصْلَحُوا وَبَيَّنُوا فَأُولَئِكَ أَتُوبُ عَلَيْهِمْ وَأَنَا التَّوَّابُ الرَّحِيمُ. دیتے مقام دو توبے اللہ ذکر کی قبل مہربانی ٹھیک دا اللہ تعالیٰ انسان بانے لعنت کی عذاب نمور کی خود توبے قبلی توبے دروازہ کھلا اکڑے ادے توبہ کی دری شرطوں نے لگئی ہر ذہ پر توبہ کے آگا شرطوں نہیں چدمخ کے عمل سر مناسبی چدا عمل چاکوی نائے سر مناسب شرطوں نہیں دا عمل کو کئی موجان پس علم ندا کار کئی چاہی حق پٹکڑے دار پر دری شرط دی ویلاکنا کسان تاو چراو کر دے دل دے گناہ نام تاو بالقلب واللسان ذرکم دائرہ دے پری خوریخ پیمانہ شو پجبے میں استغفر اللہ سا ماں نڈیر غلطی شے ماں حق پٹ کرے گناہ میں کرو دویم صدی واس لہو اور اصلاح کی دخل کاروں آئندہ دپارا اصلاحی راتل کی پامل صالح اور دغت اصلاح و ادامو شیر زینخ فساد جوڑی دلتے عامل سوالات نے اصلح ولی رد پڑے چسوک وہ اتنا دا مسلموں کو آسے توڑ پیدا کی وہ یعنی اصلاح پیدا کی مڑا جوڑ پیدا کی دے آئندہ پارا اصلاح کی بلسلے وہ بیانو بیانی خکارکی آئیچی پٹکڑی کمی چی پٹکڑی آدھے مخکارکی قولنا عملا چلو داما غلطی کرو دامی غلطی کرو دامی خطائی کرو ندا کسان نتوب علیہم وان التواب الرحیم زبائی خصوصی مہربانی کوم و قبولیت دتاوے
ولزم توبہ قبل ان کے رحم کو ان کے دری شرط شدائے. سورۃ آل عمران کی دو شرط ذکر کی نہاتی آیت الا الذين تابوا من بعد ذلك واصلحوا. اگر ذکر کی اصل کی یہودیان وہ مولیان نہیں آغاز مولیان نہیں بس دو شرط آئیل پکار دی دا عام گناہگار دا پارا یو دے توبہ باسی دا مخی کارون ناوبل اصلاح عمل کئیم دا دو شرط ہے. درم توبہ سورت نساء کی ذکر کرے اولی آغا دا منافقین ہو ذکر اور بار سلور شرطوں پکار دی یو سلش پک سلویس کے الا الذين تابوا واصلحوا واعتصموا بالله واخلصوا دينهم لله. حاصل دار ہر توبہ گناہ سر تعلق لري سنگ گناہی ناغ سے توبہ باسی. ان الذين كفروا وماتوا وهم كفار دا مخکنی ذکر کی پر طریقہ تخویف اخروی بشرط عدم توبہ منہ کوئی توبہ اور توے بیان دی توبہ نوباسیم ندائی حال و سورا دلتا کفرو لفظ راوڑا قتمو الحق عناد اور کفر خاص دلتا حق مسلی دی دا توحید رسالت دا عقیدیم اور دیا پٹکڑی پزد و پینات یقیننا خلق کفروں چاہی پٹکڑ رہے حق عنادن پٹکڑی توبہ جو باسی کر ننا وماتو ہم کفار امرشی دی بدا سے حالت کے چریا کافر ایمان حق پٹون کی سپین گرم شو بیامرم شو مسئلے ہو نکڑا حق خبرے ہو نکڑا دا سیرم گے پا دم دم کو خواہ پا دم دے کولن مرد در باندر آگئے نو دا کسان پدی باندر لعنت دا اللہ و دا ملائکو دا خلق ٹولو اس پہ لعنت دیر شخص لعنت پہ اللہ کی او ملائکم کی قیامت کسی دا لعنت زیت اولی گی شاید جہنم ہوئی رحمتون بابا نے بالکل بند کی ملائکم پہ دا سے لعنتون کی او بدوئی شڑی توردم کئی دعا خیر والنغاری والناس اجمعین اور ٹول خلق مخی العینون کی صرف مومنان داخلو ٹول خلق کی سمانا کافران منگا چل کئی او کنا سورت اعراف کے وئی چی ددی اغا موریدان چیو کنا ددی تابع اغبم پا قیامت کی پریبان لعنت وئیم ذکر الناس اجمعین سورت اعراف کے اتدیر شاعت کلما دخلت امت اللعنت اختہام تادوت نسلی جہنم تکن اورتا نو کلشی داخل شی اور ڈلرائی دا موریدانو مقتدیانو نو لعنت بئی دائی پا مخکنو خویندو پیرانتے والا خویندے ہوئی لعنت بوئی پائی بات سورت عنکبوت کے میں اختو مانی دئی پشانی اور شو پنزی شاہد سورہ عنکبوت ثم یوم القیامت یکفر بعضکم ببعض ویلعن بعضکم بعضا. قیامت کے بس پیوبل دیوبل نا شکری انکار اب پیوبل بانے لعنتو ندی دیتو الناس اجمعین سوق پوری بئی خالدین فیہا لا یخفف عنہم العذاب ولا ینظرون. ہمیشہ وی دی پائے کہ نوسیش پکے دے ددینا دغازاب مقررم دغازاب چکم مقرر ہے پکوالی نشتا اور ترقی پکی کے دیشی اس پکی بنا انا بدیر سا محلت ور کے دیشی جزا لگ نور محلت ور کے پیرے سی توبہ باسی محلت ور کے دنیا تے واپس لے گئے نہ ندانش رہے انذار محلتی رستو کول وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ
لا الہ الا هو الرحمن الرحیم. بیا مسئلہ اس بدل شو. خواص یہود و اصل کی ختم شول نہ پڑے گی اصل کی تنبیہ بیا مومنان ہوتا نور انداز بن کہے پتا سو حلال اول حرام اول کئی دزاننا رہی خبر میں مانے دے استدا مطلب دے باپ ادی تم سلورم بابا ادرے سے یو سلش پگایا پورے خلاصے دار دی کہ اعادت دائے توحید پبل عنوان و تعبیر سرا اور پائے بانے عقلی دلیل نے پیش گئی لفظ دا استدلال مخ استدلال بالاعیان دلت استدلال دے بے احوال الاعیان کیفیات الاعیان دا عین سیزونے چیزیں کیفیتوں مختلف ہو گو رہے ددی حالات ہو گو رہے انقلابات ہو گو رہے چاں پیدا کری گئے بس زجر دے پا مشرکین فی التحلیل و تحریم عام مسئلہ اسرا اللہ بس چاہے تا مشرکین میں فی التشریع میں فی الطاعتوں میں حلال حرام دزان نہ جوڑا ہے حلال حرام کی رچا تابیداری مکو اذا اللہ سیوا دادا سے شرک دے شبائے بنے میرا تخفیف ذکر کرے دعایتن کے ببرات الہت الباطل تاو شکم زان لآلہنی ولیدی پا تحلیل و تحریم کے دعو با قیامت کے گورستا سنا براتو کی سفیدر چاہی پسی زائد پائے پسی بیارت پا شرک فی تحریم و تحلیل تفصیلا شوروش چاول مصرف آئے کی تحریم دا غیر اللہ یو صلتش پیتا کی یا ایوہ الناس کلو من طیبات ما رزقناکم حرام المکہ ولی کوئی زمین دا مشران و دین دے زجر ورکی دائی پہ استدلال بالآبا دغل آبا و تقلید پری رہے اگر پر ایک دلیل نہیں چلی آئیے پر ایو مثال پیش کی او سلیو یا کی خاص خطاب مومنان تکی اے مومنہ تو ضرور دا مسئلہ ہو مانا بل طرف تبع رد دے پر آغا شعبانی چے تحلیل کی دا محرمات اتفاق کیا ہو فی کل الامم سلو سیزون دی پٹول امتنوں کے حرام دی مردار آوینا خنزیر و نظر دا غیر اللہ اور تاسو لگئے ندام حلال کری دی دا حرام دی نورس سے پائے تحریمات اتفاقیہ چپائے کی علوی مقصد دے نظر دا غیر اللہ دے باپ آخر کی بیاد تخویف شدید پاخل کو چلا حق مسئلے پٹی دنیا پر رستہ دوجی قید دل طور سرا دری آیتون کے بعد تخویف ذکر کی دادے حصے پہ اختتام کیوں لے رہا اشارہ اللہ چے رسول مانے تاسے اعتراضو نہ کول نہ رسالت دا رسول بالکل ثابت دے ارگل ثابت دے نہ عام مسئلے توقع رہے مسئلہ صدا و الہکم مقصد رسالت دیتا ہوئی بعد رد شبہات ذکر مقصد الرسالہ ورسنگ بہتری مقصد دا قرآن سرے یا الناس اعبدوا ربکم مقصد دا رسول سرے و الہکم الہ واحد زیزی آمازول ورازی بیاب توحید درازی مکی مسئلے سے ربطو کا نین لذین یکتمونا داخل سے کتمان کی دا توحید کی دا والا خبری تا بدخ کاری ای بے پٹی نتی بیانوا و الہکم سرا لفظ اللہ و اللہ پر خاص دے فی جمیع الامم سب چے اللہ منی چاہ پل اصطلاحات کی دا نم جوکڑے اغم آغا پر خاص کئی لیکن دے یو لفظ الہ تخوہ صف دے کنا فعال مبنی للمفعول ہوئی فمان دا معلوہن دے دری سمانا دا الہن
وصفی معنی بکار دا ددی معنی حسن لغت والا مکڑی لسان العرب وغیرہ وغیرہ بے ضائی وغیرہ کا پائے کم دنی معنی لکھلی کشاف کم کرنا ہو جیسا مویلی نو درائے با ایک بھئی زکڑی مو درائے کی زکڑو ہدایت النحو پر شرع کے آیو صفحہ میں دری میشتی کے ویلے بیا نور راتل آرہ ہدایت النحو پائے درائے کی الہ معنی لکھلے آغا زین لا الہ الا اللہ سڑے زکی گا آئی کی معنی لکھلی بیزائی کم لکھلی چال حسد یا بدا عبادت کول کلی آل حسد محبت کول کلی آل حسد مینا کی چاپ مینا کی مست دل حس کول دا محبت کلی الہست محتجب احتجاب پٹھے دل کلا آل حال حیال وسط ارتجا پل مجبوری پیش کول نامانے تو گورا دمر عام لفظ خدا یو معنی پا کی دغا وچ عبدا الاسطی بندگی کول الحیالہ دخ یو معنی ہو پکی نباز بیوقوفی تاؤس دا الہ دا معنی چکائے دا کم زین مجدکڑی دا منگ دا زین مجدکڑی کا مڑا الہ سنی نشا حقدار دا بندگے حقداری بسوئی لا الہ الا اللہ نیشت لائق و کل سوئی ویدغ یو معنی نا بلا کم زیادہ اور بلا ہے مولیان سر عید تا سر نشتا ہے اور تو لغت کتابوں لکلے تفسیروں لکلے چیز الہ دا معنی راج دیو جن الوہیت کل قرآن عموماً ذکر کئی یہ طول معنی تو اشارہ ہوگی در معنی کی معنی دا واقدار راضی معنی دا حاجت روائے راضی اور سیبوینم نقل کرو رومی مانے اللہ گفتان سیبوے انت اللہ نے مراد دے دا یولہونا فی الحوائج ہم لدئے دے اللہ مانا سیبوے امام ذکر کرو امام دا نحوے ستو الہ یولہونا فی الحوائج ہم لدئے فحاجتن کی چاغت جاڑی پیش کی اخبل آجات تیت الہ ہو کل الہ کی صرف یو معنی مراشد عبدیت بندگی چورتی معبودیت بالحق دیو جن الہ یو مطلق معبود لغتن خود شریعت اصطلاح کے الہ چتوئی من یحق للعبادت مستحقی من حقدار دا بندگے نفس الہ طبیعہ الہ نہیں بشریت کی لیکن لا الہ الا اللہ لا الہ دا معنی سے دنیا کی اس معبود نشترے ولی نشترا خلق نہ کی عبادت نہ معبودانو نہ حقدار دا بندگے نشتا دا قید صلی اللہ کا حقدار لفظ عربی کی میں استعمال ہے حق العبادت لائق لفظ نے استعمال کوئنم خیر دے نہ الہ دغ توے لکھے دا اتخاص مانا ہوئی قرآن کریم ہم دامانے ذکر کری دا اوصاف بلیاستے ہو گورے الہ پا عام مانا ذکر کرے گا سورت انعام کے ہوئی آیت دشپت سلویخ قل ارائیتم ان اخذ اللہ سمعکم وابصارکم وختم علی قلوبکم من الہ غیر اللہ یاتیکم بیم دلتا الہ دا عبدیت دا معنی سر سے مناسبت نو الہ معنی حقدار دا غگونو دا واقدار دا غگونو دسترگو دزرونو سوک دا دی واقدار دے متصرف شکن سوک دا دی آجتونا پورا کولشی چی غفسترگی دل جوڑ کی سورہ نمل کے مسلسل دا الہ معنی کولا دشپیتا آیتنا شوروا آسلور شپیتا پوری الہ مالا الہ مالا الہ سمن یفل ذالک دو کارونا دو واقدارے چی کئی ندیت الہ ہوئی کنا سورت قصص کی ہم فرمائے لو یو یا دو یا کے شپدربان
اللہ راولی من الہ غیر اللہ یاتیکم بضیاء بیاوی من الہ غیر اللہ یاتیکم بالعلم دانور شیرا پیدا کی اور شپچی پیدا کی دیتے الہ ہوئی اپمانت معبودیت ہوڈیر زینو کی راغلے دل توسوی و الہکم الہ واحد مکیلو عبدو ربکم کا درب بندگی خاص کہیں دادورٹ کی کلے اوزے ذکر شی انبیاء علیہ السلام میلو یا قوم عبد اللہ ما لکم من الہ غیروں نو ما لکم دا مخیر پارا علت شو نو عام مانا بھئی دلتا عام مانا بدائی و الہکم الہ واحد الہ سرے مان اختیار من واقدار حاجتنا پورا کون کے استاسو یوزاد دے نو خاص مانم دو الہکم حقدار دا بندگے استاسو رٹولو بس یوزاد دے یو ذات دے حقدار دا بندگے الہ دے چاہا بالکل واحد دے زنادقہ علی ملحدین دا صوفیاء بشکل کے ناغی الہکم الہ واحد ستاسو معبود چرے اقدار دا بندگے یو الہ دے کل اخکار کی پشکل دا سخیگے ہو کر بغونے کے ہو کلے ہو دے خیر طول عبادت کا ہے پکی یو الہ دے کرنے دو گور شرک ثابت کر توحید دا کلمہ نہ شرک ثابت ہے نو حضر اور پسوی لا الہ الا ہو ددغی متصیفوں پمانی پسلر نشی کرے لا الہ الا ہو دل ہوئے تو کھولے نبل الہ خود ثابت کر نبل خوشتا دے نصرہ دارن کرے شدین واہم راتے شلہکم الہ واحد کیدی شی حسر بے پریواج کڑی کہ الہ نہ مراد بلوی الہی لوی الہ چری یو دے او واڑواڑ خڑیر شی وینا نہ نشت لا الہ الا بالکل دسر الہ بلشت دینا نہ لوی نہ وڑو کے قرآن بے فیرٹ کی نہ ہوئی لا لنفی الجنس رو دے لا دولوہیت وصف ہوئی چاہ کی نشت اللہ نہ سیوا لا الہ الا الاسیہ رسول چھپائے کہ الوہیت صفتی حقداری دا بندگے کارسازمات حاجت روائی دی صفت والا اللہ نے سوائے سوک نشتا دیکھ اللہ راغلو لا الہ الا اللہ اور کریمی مانے مگڑا وڑا کرو الہ مانے خزکولا چنشت معبود برحق دسی برحق چی عربی و پارسی سرا جمش اور ای لا مانے کولا پا مگر سرا وہ تم بازی نا پوئے کئی نشت معبود برحق مگر اللہ ہے مگر خوئی دل چی مخ کے بالکل منکرین بیارسو یا ثابت کے مخ کی کافر شی بیارسو مسلمانی نہ حدت ہدایت نہ کریم ویلو کہ اللہ صفتی رضی دل تک مرا دا استثنائی نہ دا صفتی دے اللہ بمانے غیر راضی لا الہ غیر اللہ الہ منگا منو خدا سے الہ شد اللہ نہ سوائی منگا نہ من دے مان انکار بگرانے تخصیص راضی توحید بری طریقہ راضی دیا مانم دا سگڑا وٹک نو چابل طریقی بانے گڑا کڑا چیرا دا اللہ چیز دا خو اسم غاڑی خبر غاڑی اسم شتا الہ خبر کم دے خبر پٹ کرے دے نعام وی خبر سے موجود نشتا نہ دے حقدار دا بندگے موجود نہ دے نوائے گوڑ توحید خودے سے ہی شریک الباری ممتنعی امکانم نہیں کرنا تلا وجود کی خبریں کہ دا اللہ نہ سوا بل الہ ممکنم نہ دے اتش نفی دا وجود کی نفی دا امکان قرآن لگا نجبرا کلمہ گڑا وڑکشے پا ترکیبونا پا سوسا ویرہ اللہ پخپل خبر دے کا اور خبریت پا معنی بانے قائمی
الہ نشتہ سوا دا اللہ نشی پس دا سی نشتہ لیکن موجود خبر محذوف تاجت رانا گئے صفتوں ذکر کی الرحمن الرحیم اغذات دے شعام رحمتون نعمتون ما غور کری او خاصم ورکیم دیکھ دل اس ترغیب در کر حسن کی رست بحث روانی کا آخر طرف سے بالکل درا کھاگی نعمتون دی رست روان دی حلال و حرام دی تیر نعمتون ہوئی کا دری نعمتون اختیار من خویا واللہ دے نتاس جلس دان کے اسے بلچہ اختیار پکیوں نے چلے رحمان رحیمی واللہ دے پدی مسئلہ استاؤس دلیل شتکنا سے بے دلیل ہوئے دلیل پیش پیش کئی ہاں لس امور عقلیہ بیان نہیں ہم مقصود بائے کہ سری دائی احوال دائی کیفیات ترقی رو اندر مخ کے صرف پینزی بیان کرو پینز آیات اور دائی بالخصوص دا تربیت سر تعلق ربکم تربیت دا پینزہ پکارو گا دلت رحمانیت ہے لے رحمانیت دیر سے نعمتون غاڑی کر نو دیر سے نعمتون سکیا خدا اللہ سوارا پدی کی دن نبی شمار نعمتون دی بیا ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار یقیناً پر پیدائش داسمان نظم کے اور اتلو راتو دشپا اور دروس کے اختلاف دے ظاہرانم یو تورن بل سپینا رنگ کے اختلاف لو رات دو تم پیو بل پسیزی رازی یخش لیل النہار اختلاف دی تمہیں چی بدی را بندی اگدی و مختصر کی دیتا کیفیات ہوئی کہ ناٹول کیفیات تا اشارہ خلق دل تصدقر ادا سے انہیں چی نفی السماوات خلق دل صنعت تاوئی دے حالات تاوئی دے کیفیات تاوئی والفلک اللتی تجری فی البحر بما ينفع الناس اور پائے کشتوں کی چاہے چلی گی پتریابنوں کی ولی چلی گی دپار دا نفذ خلقوں فلک مفرد مراجی جمع دلت جمع ذکر اللتی صفت راو فلک سری کشتے دی جازون دی لانچون دی اگر گلاغت جازون لاغو کنو پیدا اللہ لفظ فلک استعمال کرو کہ سمندری نے متونم دلتاؤ ہے خلق اس بارے منافع پر سفر کے بڑے بانے کئیم ولی دریاب نہ سسیدون رو باسیم کشتہ والا بکار لگا یو ملک نہ بل طرف تزین بجاز کی زی وہ بو جاز دے علم لذی تجارت دزی جہاد دزی ہاں اصلی چکر نزی حدیث کی رازی اصلی سمندری اور دوبو سفر مکوائے بغیر ددی امورنا ذکر تحت البحر نارا تحت النار بحرا دا بحر دلان دے اور دے سینچ اور کے اس وزی کم دے اور سینسدانان اس امان لخ امارات کی سعودی کی سمندر کنستن لان دے تیل رشتلی نا تیل اور دے گا تحت البحر نارا واقعی نبی صلی اللہ علیہ وسلم رشتہ رہے اور وہ تو منطقہ ناریہ ہوئی ابو زوبے کے کم سے تیل لو باسی ہم منطقہ ناریہ تیل لکھر وما انزل اللہ من السماء من ماء فاحیا به الارض بعد موتها اور پائے کہ اللہ اور لی آسمان طرف نہ ہو وبسی باران نے فاستاذ کرے پائے سرزم کا پس روشوالی نام اگر احیاء موت بلشان دیس بوٹی روخی جی پہ پتی کی دن ہوگو رہے سمرہ حکمتنا سمرہ احوال بل وبس فی من کل دعوام اخوار کڑی بیا ازمک کے ہر قسم زندہ سرم خدای پاحیا بنا طرف کو پست باران بارانو بوٹی خوار کڑی دی اور سرے زندہ سرم خوار کڑی ولی کم ملکی چ بارانو بوٹے نہیں جانتا زندہ سر نہیں ما سواز لگنا وتصریف الریاح والسحاب المسخر بین السماء والارض تصریف سے گیر ناگیر گرزول صرفیانی قسم قسم صیغہ جوڑاول صیغے سے کا
ریاح و صحاب چرے قسمہ قسم گرزول خان گرزول دا گرزول دسیر و دوریدو ہواگانی کلے او طرف نراولی کلے بل طرف نراولی کلے تیزی او کلے نرمی کلے گرمی او کلے سڑی سمر احوال دی پکے وریز تو گوری سنگ ایڑی راڑی اور رنگونا مولا بدلی برکیخ کا تکیے اور ابلا عجیبہ پا کیوں گو رہا ہوئی ستانے والا ندی ورکڑی تارونے واسا نہیں رہا چولی المسخر بین السماء والارض سخر و سخر و تسخیر سے تابع کے دل یو شیبل پسی تابع کڑی شیو ہوئی سر پارا تابع دفع دو دپارا دلتا مسخر ویلی خوچا سنگا مسخر دی مسخر دی بے امر اللہ اس ورائی بے امر اللہ اور دو چار پار دی لکم ستاسو دو فیدے دو پار یو مسخر بھی یو مسخر لہو نتاوے کڑی شیری دا اللہ پا حکم ستاسو فیدے لرام پمین دا اسمان و دزمکا کی آویزان دی اگر دا اللہ دا رحمانیت قسمہ قسم درس واخلا سورہ نعمتو نہیں دا صد پار دی لآیات لقوم یاقلون دیکھی دیر دلیلنا دا توحید دیا قوم دا پارا چی عقل نکار لیم ہر عقل لدا پکار دی دعوت پیش کوایا دے کو گورا دا اللہ توحید گورا یو خو خاص عقل والا دی اگی تب مومنان ہوئی خاص عقل والا اگی لدوما گردان تاجت نشتا اگی لگو دو سیدم پورے دی اگر سوک دی سورہ عمران پا آخر کے یوسن نبیات کے ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب اول الالباب اسوک دی صرف مومنان اول العقل خو عام دی کرن دی لپار دیر دلیلون پکار دی ام مومنان للگ پکار دی ومن الناس من يتخذ من دون الله اندادا يحبونهم كحب الله والذین آمنوا اشد حبا للہ آیت کو زجر شروع شو پس اس بات توحید نبی اللہ دلہ سنخ کار توحید دے اور تحقیق سراسر تاسو لگے اللہ سر شریک جوڑایا دے تو ہی زورنا پائے پسی ببیات تخویف ذکر کئی بالبراعت استبارہ سر دو آیتوں کی ومن الناس من يتخذ من دون الله اندادا بعض دا خلق و ندا سے خلق مشتاق سپک ون تخلق دی کار تے گورا سپک کار دے میزان تے انسان ہوئی کنا گورا آلے جائے جوڑی دا اللہ تعالیٰ نا سوا شریکان دون علم نا سوا افقت گڑی ذکر ہوتا دون گے چونکہ مرتبہ لدا ندور کئی کر قطع کو مرتبہ دا ندی والا ورکران قطعی او حال دارے چی برابر گنی شریک گنی ذکر انداز مانا مخی تیر شوا لا تجلو للہ اندازا اول دار توحید سرویلو ناخر کیوئی من الناس من يتخذ من دون اللہ اندازا ما تاثری چی انداز ما جوڑا ہے سوک انداز جوڑی راش حال ہو گو رہا اندازی عام شرکا مقیم غیر من الاسنام و من الانام دیدے کہ یو عام مانے یو بخاص مانے دو توجیہ ہوئی رسو یحبونہ و پتہ لگی اصد یحبونہم کا حب اللہ مینک یائی سر پشانت مین اللہ سلام محبت سی دزرم اعلان محبت سی پزلکی اور طرف تا ترجیح اور کول می نہیں کرنا یو خوخ دبل پا مقابلہ کی دار زر صفت مرادی مینا کئی دائی سرا مینا کئی ور سرا در نور عالم نے خوخیم سنگ مینا کئی پشانت دا مینی دید اللہ سرا دید اللہ سرا مینا کئی نو دی سرا مینا کئی چٹنی جوڑا کرے دوئی محبت دلیل کا حب اللہ
دازو کہ نفس مینا خو انسانانو سرشتہ کا نا بل سلام محبت کا ہے تحاد و تحاب و حدیث کی راضی یو بل تو ہدیے اڑے محبت بم پیدا کی محبت ناروا نہ کہ حب اللہ دیکھ درجات کا نا یو دے حب اللہ یو دے حب فی اللہ یو دے حب للہ یو دے حب مع اللہ دا درجات حب اللہ ہم بالکل عین ایمان نے تو آت ڈالنا پائی کی مینس کی بل سو واسطہ نہیں ہے حب للہ سی بل شیر خوخی خدا اللہ دواجی دا اللہ دواجی اور دریم سر حب فی اللہ یو شیر خوخی درے پارے چھ دے اللہ ترسول کئیم اللہ تا پی تقرب راجی فی اللہ وللہ کی دا فرق بھی حدیث کی کوئے نو حب مع اللہ سی شرکی اللہ سے رسنگ امینہ کیا سے بل چا سرے کئیم دلتے اگر کاف ہوئے حب مع اللہ ربا ترجیح ورکے غروالے ورکے امینہ کہے خدا اللہ پشانتے بل چا سرے مکو کا دا اشارہ دے محبت میں عبادت تے کا دا محبت دا خدا مشرکانو کار ذکر کا والذین آمنوا اشد حبا للہ ایمان والا خلق دیر سخت دیر زیادتی پمین دا اللہ کے ایمان والا مخلوق سرہ مینہ کئی لار سرہ زوی سرہ دوست سرہ لیکن دا اللہ سرہ چکم مینہ بلچہ سرہ نشتا شدو شد دیتی پیسہ ایک لکی خوزی گرا خوزی سمنا شکل تعارض راشی دا اللہ دمینہ دا اللہ دمینہ دا اللہ دمینہ دا دوستان دا یارانے نو دے دا اللہ مین تا ترجیح ورکی خیر دے دوست خپشی کا اولاد ازواج دے خپشی کا دے تو یہ شد حب للہ اس مینہ کی اس پتہ لگی چھ سڑی مینہ دا اللہ پشان تداو کنا ذکر دا محبت مراد تے آثار دا محبت مینہ پا آثار سے رخکارے کی کنا سنگا ساری دمینی دواجنا لڑشی قبر کل کی شیخ الحدیث سے بھی ماس قبر کل کا شیخ الحدیث سے دمینی جائز دمینی دواجنا سجدے ہو لگئی دمینی دواجنا دائی بنومانی نظرانی شکرانے کئی دمینی دواجنا آغا توازنہ کیا بابارا مدرشی اور دا پر ذکر بانے دزرت تسلی حاصل ہے لو شرکیات سے رکان کا حب اللہ مینہ پر اثار سے رکھا رکھی دا سے اندازی نہیں ولی دا بھی عام شو نیکانی اور کبدانی ایس رب دا سی مینہ نہ کہہ بل قول پر ایک ادارے جو محبت ذکر شی مراد سے خاص اثر دشائے تو طاعت ہوئی لازم دا محبت مینہ سر لازم سے خبر منل دانا چی می نشتا و خبر نہ منم رسو سورہ علیہ عمران کے ورائش فتبعونی کی ان المحب لمن يحب مطیعهم لو کان حبک صادقا لا طاعتهم ولا زمانہ مین شدین تابداری بخام خائم دلتا اس ویم ماندہ شوا انداز سری شرکا من الانام انسانان سے انسانان دی مولیان دی پیران دی اقتدار والے دی اغی اللہ سر شریکڑی سنگیں شریکڑی یحبونہم کا حب اللہ دائی طاعت کی لکہ دا اللہ طاعت سے سنگ پکاری دائی خبردار سی منی پشانت دا مین دا اللہ من طاعت دا اللہ خبر سی قرآن کریم کشتا منزل کری پا حدیث کشتا سنگ چی قرآن و حدیث منلی درس دی دخپل پیر سے وہ ملا سے وہ استاد سے خبر مانی درس ہی مانی تھیس فرق پکے نہ داوی کل کل آپ پری دی پری ہمارا مشران پیدل سے قرآن سمانا اور حدیث کا مطلب منگتا ہوں زم استاد سے علم واغمن دین وسیر شی پکے دا شرک فی الاطاعت سے کر کبیر کی امام راجری کی دام مانا دے کہ ڈیر واضح دا
دا آیت دا صوت سرا او درست استبرع الذین اتبعوا سرا اگئی سر مناسب لگا دائی طاعت کی پشان طاعت دا اللہ نیو خو طاعت دے پسشی کے طاعتو کی امور شرعیہ کی امور شرعیہ کی دائی طاعت کئی کل چو ثابت شی چدا امر شرعی ہے بس ثابت شی پا دلیل آخو تقلید نہ رہا تو آخو بینی طاعت دا اللہ شی دے عالم امام خبر ہے امان اللہ ولی ثابت شو چدا پا دلیل شرعی سر دا دلیل شرعی پا کشتر ہے دا خو عین حب اللہ دے نا دویم دائی چی دلیل شرعی نشتا شیئی چی گورے نا شرعی دلیل پکی نشتا گناہ دے معصیت دے شرک دے بدعت دے اور دیئے بالکل دا کانی کا خگڑی بالکل دا من الغاری دا تقلید دا شرک کوئی ولی مومن دا سے نہ کئی سر دا استاد خبر امانی دا امام خبر امانی وی نکنا والذین آمنوا شد حبا للہ مومن سے پدے طاعت کے دیر سخت دا اللہ سرا اگر سے کل تعارض راشی نو دا اللہ طاعت نہ پری دی دلیل شرعی سے نہیں بیا طاعت نہ کی دبل چاہ دا فرق تے ذری والدریو جنہ استانے معنی کے دیتا ہوئی رد الشرک فی التحلیل والتحریم وَلَوْ يَرَى الَّذِينَ ظَلَمُوا إِذْ يَرَوْنَ الْعَذَابَ أَنَّ الْقُوَّةَ لِلَّهِ جَمِيعًا وَأَنَّ اللَّهَ شَدِيدُ الْعَذَابِ دے بنا اس تخویف ذکر کی وہ تخویف دا سے رہی چی دنیاوی و خرید اور دشامل زجر سرامی شیعری ظلمو دے کہ سوک صداشو کا نچے اتخذو اندار یحبون ام کو حب اللہ دا ظلمو دے اس یرون العذاب کا عذاب دا دنیاوی کا آخرتی دارنگ شدید العذاب خودی لفظ کے دو توجیہ دی آیت کے دیکھو چی لو دے شرطیہ لو تمنا یہ مناسب نہیں اللہ دے کلام سرا اللہ ارمان کی شارمان دے سرے خلق لی دلے یہ بیا جزا تاجت رانا ہے نہ لو شرطیہ پکاری چی جزائے پٹھانا اکثر راسی کی جزا معلومی بس حذفی کی جزا بیاد ان القوت نہ مخ کے روباسو یا بد ان اللہ شدید العذاب نہ پاخر کے روباس خدا بکل گوری یرا کی معنی ہوگا یرا یرا کلو دستر گلی دل ہوتا دستر گلی دل مشاہدہ کا اگر یو مفعول غاری مرئی یو فاعل غاری یو مفعول نا الذین ظلموا خدا دے فاعل شو اگر فاعل شو یرا ولو یرا الذین ظلموا ہو مفعول دے دلتا ان القوت نشی کہہ مفعول پٹ کا حال انفسہم او ان القوت کی ان اول راوڑے مخی لفظ علم مقدر دے او جزا دا لعلموا ان القوت للہ لعلموا ادا ایس گرون العذاب دی اگا حال دے کن دیکھ اشارت حال دیتا معنی بیدا سکے قولی دلے دے ظالمان و مشرکان و خپل حالت کم حالت کل شدیب عذابینی دا دنیا یا دا آخرت عذاب چکل وینی دا کی دری کم حالت ہی کنا دا حالت کدی نن پسترگولی دے آغا کے بڑے خپیمانی دیر خپا بھئی وہ کننی آغا پسترگولی دے کر نو لعالمو یقین بے پیداشی چی زور خطول دے واللہ دے یقین بے پیداشی چی اللہ سخت دعور کون کے دے دیکھل کوئی لا عذاب نہیں لی دلے پسترگو نو دی دا اللہ قوت نمانی دا اللہ سختی دا عذاب نمانی اسے ہوتا گب شپ کاری سپیڑے ہوئی نہیں سکلے ہاں ذکر دی دا غصر شرکی انداز دوئے ماندار ہے یرا و ماند علم دے رویت علمی ورطا ہے ندرہ پماند علم چین علم خود دو مفعول غاری کر
ان القوت وان اللہ دا قائم شو پا زیر مفعولین ان بک ذکر آئے اور دری جزا ہو گیا پاخر کی روبا سے لما ظلموا لمتخذوا من دون اللہ اندادا مانے داد ولو یر الذین ظلموا کشر پویشوی ظالمان خلق پوی دے زلکی یقینوی دے ظالمان مشرکان پس خبروانے پوی دے ان القوت للہ جميعا وان اللہ شدید العذاب یرون العذاب دا اس درست متعلقاتنا کدی عالم پدیش زور خود یا اللہ دے یقینا اللہ سخت عذاب ورکون کے زور کل دے چکل را خلق عذابینی بد خو احساس نکی وہ پوخ درویت العذاب کی کدا وقت کی دی علم رائے چی قوت دے اللہ دے نو لما اشرکو لما ظلمو نو دی بدا شرک نکولے دی بغیر اللہ تا امداد نوی علم نشتا عقیدہ نشتا پان القوت وان دا خلق اللہ نپی جنی مشرک اللہ نپی جنی کا دا نپی جنی چی قوت دے اللہ دے نو حاکمیت ہم دے اللہ دے مالکیت و ملکیت ہم دے اللہ دے دا فائدہ پارت تخویف شو قسم استبرأ الذین تبعوا من الذین اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الاسباب دا استبرأ بدل دے قول نشیر زیرون العذاب ذکر کی یو وقت دا عذاب دیتا بدلیت ہوئی یا مستقل کلام دے وقت دا برات تھی آوسی پا آخرت کے وئی ندی کے دو قسموں کسانو ذکر دے تابعین و متبعین اتبعو و اتبعو آسوک چلائی تابعداری کڑیشے ہوا خو پسی شبانی مخی یحبونہم کا حب اللہ پشان آسوک چے بے دلیلہ ورپسی روان شو آسوک چے بگناہنوں کے ورپسی روان شو خلاف شرع اموروں کے لفظ عام دے کنا الذین اتبعوا من الذین اتبعوا پاول سر پکیا خلق دی اتموعی احبار و رہبان سو ناکار مولان ناکار پیران خلق تے غلط دین خولے شرک و بدعت اور مریدان و مقتدیان اور پسے و شاگردان روان دی بالکل ٹھیک ہوئی استاد دلیل ندارت دلیل داجت نشتا ہوئی نے آغا دوستانے یو بل سرا جوڑا کرے رشتہ جوڑا کرے دا پائے کہ یو بل پس روان دی آب بکم داخلی چہ تابداری کئی دا خسڑی لیکن دلیل داغن نشترے اب خطاشی ہے اور دے پاپ صدا سے روان دے بے دلیل تا پیش کرے نو بیان نمانی دے کہ آنے مجرم خدا مجرم دے وہ برات لفظ دوار تو شامل دے کرے ذکر آیاتون قرآن کریم کے بباب دا برات کے یوم القیامہ کے دو قسم دی دا دری قسم دی یو غدی چاگا مختص دی پا ناکار و خلق پورے چدائی پا بارک قرآن ویلی چاگا سڑے پا جہنم کے پروت دے دویم قسم آیاتون دا شاہ پا بارکی چاہ نیکان خلق دی دریم دا شاہ پا بارکی چاگا عام دی ذکر یہ پسیو گورو دا ناکار و خلقو سورت اعراف کے ذکر کری جہنم کے وری یوزیشی اینما کنتم تدعون من دون اللہ نقال ادخلوا في قد خلت من قبلكم من الجن والانس في النار اتدرش آیت 9 گو ہے حتی اذا ادارکوا فیہا جميعا قالت اخراهم لأولاهم دلت اخرى اولا اور تیل اولا سری مطبوع اخرى سری تابع خودلت مطبوع تابع دوار پجانم کے پراتری ربنا هؤلاء يضلون
اگر ناکارا پیران و مولیان چاہی پس اتران شوئے ہوئی دئی حالت پری طریقہ ہوگا داریں گے دے سورت ابراہیم کے ذکر کری ادھے مخ کے عام روڑی بیا خاص یہ اشاعت کے وَبَرَزُوا لِلَّهِ جَمِيعًا فَقَالَ الضُّعَفَاءُ لِلَّذِينَ اسْتَكْبَرُوا إِنَّا كُنَّا لَكُمْ تَبَعًا. لفظ استکبروا دلیل پریش نیکان نری مشرک مبتدی مولا و پیر دے زان لوے گنی ازان پس اس کی کٹیرا روان کری قیامت کی وزی جگڑی آرطول مشربسی شیطان وقال الشیطان لما قضی اللہ ناو سر بیا برا خوالی من استبرائشی نو دارنگ ددی حالت بیا اور آگیا برات سورت قصص کے روڑی اغسری ذریبی آیا بل سر جگہ دوش پیتا آیت دریش پیتا وَيَوْمَ يُنَادِهِمْ فَيَقُولُ أَيْنَ شُرَكَائِي الَّذِينَ كُنْتُمْ تَزْعُمُونَ سشوا شرکا چتاسو دعوی کول چې الله سره ځام شریک دي دا اوس دو قسم دي یو ناکاره شرکا دي نائب ربنا هؤلاء الذين اغويناكم كما غوينا تبرنا اليك مونږ دي گمراه کو خپل مونږ گمراه ایو شرکا خو نیکان خلق دي نو وکیل له شرکاکم دي تو ویل شاه شرکا مرو بلیکا فلم يستجيبوا لهم اگے مونږ نه یو شرکا مونږ پارام کې نه سورۃ سبا کې مروړي یو دیر شاعتنا یقول الذین استضعفوا للذین استکبروا لولا انتم لكنا مؤمنین قال الذین استکبروا ایکم صفت استکبار ذکر کرے دلیل شدناکار خلق مقام سورۃ الصافات گورا اور دام دناکار خلق واجتماعات نو اقبل بعضهم على بعض يتساءلون دی بھئی داو کی تاسم گمراہ کرو ای بھئی زمدر بان زور نو نو بھئی فاق ویناکم انا كنا غاوین دا غاوین خلق دی نور خلق کے گمراہ کری دی سورۃ سواد کی بیا مختصر ہوئی نہ پنزول سعادنا هذا فوج مقتحم معكم لا مرحبا بهم انهم صالوا النار قالوا بل انتم لا مرحبا بكم انتم قدمتم لنا درلوی زیو تپریر کنا غیب رک دشی دیتا مرحبان شوئے دنیا کی دی تنگل مینس کی صورت احزاب کے میلو دائیوش پیتاز وقالوا ربنا انا اطانا سعادتنا وكبرانا فاضلونا السبيل ربنا آتهم ضيفين من العذاب ولعنهم لعنا كبيرا فاضلوا دلیل چدام ناکارا خلق عام طور سردائی دل تبعهم لفظ راجی بیا تبرع ستوی تبرع دیو سڑینا جدا والے خکارا کول جدا خوشی کا نا خو پخلے ورتاؤں دا جدا والی اعلان اوکی کتابوں نے چاپ کی زمین داغا نا براعت تے تکڑا خلق مسلمان نے براعت کی اس تبرہ مومن سر کو ہجران دا دریوزنا گناہ ہوگا دریوزنا زیاد چیز برات لفظ کو سران مومن سے رشتہ دینا اور مشرک سر استبرأ الذین اتبعوا من الذین اتبعوا کلچی بیزاری بخکار کی جدال بخکار کی
کسان چی تابیداری کڑے شیوا دا کسان نے چی پدی پسی روانو ہوتے منستا سن بیزار من پارام کے ولی وراؤ لزابا دی بازاب وی نہیں کن کدوار ڈلے ناکاری دوار تو زمیر آجے گا کدار استنے ڈل ناکاری راؤ کی زمیر دی تر آجے گا وتقطعت بهم الاسباب داولی وی ظریف کارک رضی مینس کے خڑیر خط تعلقو دے گردہ موریدو شاگردو دیر تابدارو محبت ورسرا وینانا بس وتقطعت بهم الاسباب تقطع سی پریکیدل خو دیر پریکیدل باید تفول ذکر ہے اسباب نمراسی دلی تعلقات نو پری بشی من ختم بشی دلی تعلقات پھری مرید اس لحاظ نشتا استاد شاگرد ہے وقال الذين اتبعوا لو ان لنا كرة فنتبرأ منهم وایوا کسان چور پسیتلیو پس دے براتنا ارمان دے